بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين هم من خشية ربهم مشفقون والذين هم بآيات ربهم يؤمنون والذين هم بربهم لا يشركون ربهم نخبل ربا مشفقون ناقل ربي والذين أو هغا خلق هم بآيات ربهم يا غيب آياتنا دخبل ربا يؤمنون إيمان لري والذين أو هغا خلق هم بربهم يا غيب رب سرا لا يشركون شريكنا مقرري والذين أو هغا خلق يؤتون شوركي ما أتوا هغا شوركي وقلوبهم أو شرنا ددي وجلة فيروي أنهم إلى ربهم جديف والرب طرفتا راجعون وقصد جدي أولئك هم داخلتي يسارعون في جلدك بالخيرات أنيكو بكارنك وهم لها أو ديد غنيكو طرفتا سابقون براندكي دنكدي ولا نكلف أو تكلف نوركومغا نفسا يبنسان إلا وسعها مگر دد طاقت مطابق ولدينا كتاب أو مصر كتاب دي ينطق بالحق جبيان كيد حق خبري وهم لا يسلمون أو قديبا ظلم نشكيد لي. بسم الله الرحمن الرحيم. مخكني آياتنا مباركوك الله تبارك وتعالى دا اغا خلقو ذکر اکو چکم خلق حرام رزق خوری نو دا اغی با عمل باندې باقاعده د دې حرام رزق اثر وي او هغی د دې حرام رزق د وجه نه خپل میس کې بیا اختلاف هم کوي او باقاعده خپل ځان په حق باندې هم غړي اگر چې وی بنا حق باندې او اعمال برابر نوي نیک او اعمال طرف ته دا غیر رجوع هغه نه پیدا کی. اوس الله تبارک وتعالى دا هغه حضرات ذکر کوي چې کم حرام رزق نخوري